नाज़रीन, आज की सोशल इंडिया न्यूज़ की ख़बरों की शुरुआत जनाब क़ारी अल-मुक़री शेख मौलाना नजीबुल्लाह केरल की तिलावत कलाम पाक से किया जा रहा है, जिन्होंने ख़ास लहजे में मुनफरिद अंदाज में तिलावत की है। ये सुनने के काबिल है और जो फ़न्नी क़ुर्रा हमारी इस सर्विस को सुनते हैं, बराए मेहरबानी वो इस पर राय ज़रूर दें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। सय्यदना इमाम वर्श रहमतुल्लाह अलैह बड़े दर्जे के तबे ताबईन में से हैं। उन्होंने अपनी रिवायत को मदीना में राइज किया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा कान अलन नबी मिन हरजिन फीमा फरज़ल्लाहु लह। अल्लाह। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله
ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه يا أيها الذين آمنوا اذكروا الله اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته
الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. الله. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم والذي يصلي عليكم وملائكته ليخرجكم والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. صدق الله ومولانا العظيم.